میں دیم تیرے شاعر غلام قادر گل غلام قادر گل السلام علیکم بنداد 14 بندے پاک نامہ یک دستوں کی کہ ذرا چراغ بلی تازمانہ بوجی گے ذرا چراغ بلی تازمانہ بوجی گے ما دیستا مائے تہا آ جہانہ بوجی گے ذرا چراغ بلی تازمانہ بوجی گے ما دیستا مائے تہا آ جہانہ بوجی گے او بریتی سنجیں گشانے بریتی سنٹ صدف بریتی سنجیں گشانے بریتی سنٹ صدف پس ایک جھوٹ کتگ مہربانہ بوجی گے بریتی سنجیں گشانے بریتی سنٹ صدف پس ایک جھوٹ کتگ مہربانہ بوجی گے چا درینہ رنگ وزیری چپولا وشبوئے چا درینہ رنگ وزیری چپولا وشبوئے ما کاغذی کنا دستاں زبانہ بوجی گے چا درینہ رنگ وزیری چپولا وشبوئے ما کاغذی کنا دستاں زبانہ بوجی گے او بکشی کوش تبیں روچ برانز واب کپاں بکشی کوش تبیں روچ برانز واب کپاں سفر بی ٹکو نشانہ بوجی گے سفر بی ٹکو نشانہ بوجی گے او منائے لفظ چو تیرا غزل کنا قادر منائے لفظ چو تیرا غزل کنا قادر ظہیر آس غیابہ سوچانا بوجی گے ذرا چراغ ولی تازمانہ بوجی گے